محكمه ciidamada qalabka sida ayaa xukun dilaa ku riday askari ka tirsanaa ilaalada deegaanka oo qof shacab ah ku toogtay degmada xamarweyne ee gobolka banaadir dilkan oo todobaadkii hore dhacay ayaa ka dambeeyay kadib muran lacageed oo soo kala dhexgalay allah u naxariistay abuukar maxamed nuuraani iyo askarigan ka tirsanaa dowladda hoose ee xamar 5,000 oo shini soomaali ah ayaana loo dilay marxuumka siday ehelkiisa u sheegeen somali cable oo booqatay goobta uu falka ka dhacay waxaan meeshan ka cadeynayaa walaalkeyga abuukar maxamed sheekh nuureen haq gacanka haq daran inay dishay oo dilay 5,000 dartiisa loo dilay 5,000 asoo diriisad laga soo qeynaya ilaahay waa lagu siinaa oo diiday oo xabada meesha iska ku dhuftay bartankaasoo ku dhuftay dhiiggiisa micin daray u baxday reer banaadir haddaanaha annaga waa dulmanahay حسن شيخ محمود وركين واد مقلوسا وان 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 اركيتوتا رير بنادر هدانا حقينا ميل هلا سارو نيكا حتى هدي لخبتي ولحري مالتي لدلاين انا عندي هنا كواركنو سكركم مخوسنين انا رير بنادر هدانا هاي تاس وين اوغاتين مرحوم كان الدلا يا واكل ماشي انا كحسن هاي انت عربي يا لا بدا ميل فانا كانوا سفنا الابتس arab qashin ayay rooy ugu jiri 5,000 dirtiisan loo dilay meesha lagu dilay waxa waakan ma ka dheer lagu qana lagu dilay nin min sibi ya dilay 5,000 shin loo dilay nin ciidan meesha aanu taagnaa waa sibi wa dardari waa baxay ciidanka u jeedo taas magacis ma qaan magacis qasim qasim wilka oo wax dilay qasim la yiraahaa reer baraw waay dowladdu waxaan ka cabsanaa xaqeen in meelo la saaro dhigisi arka xagay taala dowladdu waxaan ka cabsanaa xaqiis in meelo la saar ninkaan la soo qabto dowlad dilo hadda waa la qabto waa xiran yahay laakiin in la dilo aan dowladda ka cabsanaa inta saacadiga booliska Soomaaliya ayaa saacada kadib dilka ku guuleystay inay gacanta ku soo dhigaan eedeesanaha iyo qorgii uu dhibka ku geystay dhanka kale isla maanta 12 January 2023 abaara koodi iyo 20 duhurnimo ayaa ciidanka booliska ee saliga xamarweyne ee degmada gobolka banaadir qaybta guud ee booliska gobolka banaadir ciidanka booliska Soomaaliyeed wuxuu gacanta ku soo dhigay eedeysana ka tirsan ciidanka ilaalada deegaanka xamar kaasoo sir xandara ah isna u dilay kaasoo lagu magacaabi jiray qasim duca lagu magacaabo qasim ducaale abdi oo sir xandara ah u dilay isna sidoo kaleeto waaxda gobolnimo ee agagaarka kawaanka xamarweyne eedeysa dhibane wuxuu dilay dhibane lagu magacaabi jiray marxuum abuukar axmed nuuraani 65 sano jir ahaa ina hooyo samaan cali abuukar maanta ayay maxkamadda ciidamada qalabka sida go'aan ka soo saartay kiiska askarigan sida bareerka u dilay marxuum abuukar maxamed nuuraani aabrimo oo caan ka ahaa suuqa degmada xamarweyne oo uu ku lahaa ganacsi yar oo noloshiisa ku maareen jiray xukunkan ayaa yimid iyadoo ehelka marxuumka ay dalbadeen inuu cadaalad helo abuukar nuuraani oo loo dilay 5,000 oo shilin Soomaali ah maxkamadda darajada koowaad ee ciidamada qalabka sida ay dowladda Soomaaliya ayaa maanta go'aan ka soo saartay oo xukun dil ahna ku riday askarigii 5,000 ee shilin Soomaaliga ahayd todobaadkan gudihiisa u dilay allah u naxariistee marxuum abuubakar sheekh nuuraani aabrimo kaasoo lagu dilay degmada xamarweyne ee gobolka banaadir marxuumka ayaa ahaa 65 sano jir waxa uu miis yar oo ganacsi uu ku lahaa bartamaha degmada xamarweyne ee gobolka banaadir askarigan ayaa la sheegay in uu laaday kadib markii uu dhulka ku dhacay oo sidaa uu ku toogtay ciidamada booliiska oo tallaab qaaday ayaa kadib eedeysanaha gacanta ku soo dhigay 5 maalin kadibna waxaa la horgeeyey maxkamadda ciidamada qalabka sida oo maanta xukun dil ah ku riday waxaa la geyn doonaa fagaaraha toogashada iskool booliisiya ee magaalada Muqdisho kadib go'aanka maxkamadda fadhiga waxaa ku sugnaa ehelada iyo sidoo kale mas-uuliyiinta uu ku jiro dawcan xildhibaan Steve Jeeg oo baarlamaanka ku metelo marxuumka waxa uu mahad celiyay maxkamadda iyo go'aankay gaartay ee ah in la qisaaso askariga dabcan dirkaasi u geystay marxuum aabrimo oo si weyn caan uga ahaa magaalada Muqdisho gaar ahaan xamarweyne dhacdadan waxay aad u qabsatay baraha bulshada k
كدي مركي جيري ده مرحوم كسيوين لوغو باهي براها بلشادة انترنت كا هادابا قوان كمحكمة ده إن لددجي حكم كاللغو دي أسكري كان محيكا بدالي كرتا دعذوين كدلال كا إنتا بادان شعب كمقالة مقدشاية كلا كلمان أسكرت الدولة ده وحان كوفرانقين دونا قوان كان برامج كا مدحوينها صوماليا ايا هوريو قد واقين قف كي قف سي برير هاو الدلا لتوغن دونو وحاو أمر سيي سراكيش عيدما دا الدولة دا إيو محكمة دا عيدما دا أو ما تقادي تلابو أد لغو مهديي لغو ناماني وبعد عيدما دا قلب كاسي دا ايا ما تبحا لهور جيي قاسم دعالي عبد واسكري جي شان تكوني شان صوماليا مال مكورو الدلي مرحوم أبو بكر شيخ نوراني أبريمو مرحوم كايا ميسير وقناعشوح وكلها سوق دبعان حمرويني قبل كابنادر أسكري قانو حوكتر سنة عيدا كإلالة ديغان كا عنشور أيو اتقي قوبتا لكن مران أيا سوق اللحقل لبادرين كدبنا وحال شاقين وطوقتي أو الرساس وكفري قوبتا وكو قريو دا مرحوم كا ديل كانو حاكالة دبعان هذا الهين حوقان إيو عارو ددويني aad ayaa dabcan looga hadlay xitaa waxay gaartay qeyldaanta madaxweynaha Soomaaliya oo qudbadii uu ka jeediyay koon isku soo hadal qaaday dilka marxuumka loo geystay maxkamada ciidamada ayaa maanta dadisay isla markina waxa ku dhawaaqday in toogasho lagu fulinayo in marxuumka dabcan askariga la soo qabtay si markaa uu dhadhamiyo cadaaladda een geeridana dabcan u dhirmiyo maadaama uu dil geystay si bareer ahna lagu helay inuu dabcan u diray marxuumka oo haashan iyo 60 sano jir een aan ka ahaa degmada Xamarweyne ee gobolka Banaadir ehelada ayaa u mahadceliyay maxkamada oo ay goob joog ahaayeen dabcan dhageysiga dacwada ee maxkamadeenta askariga maanta ka soo muuqday maxkamada ciidamada qalabka sida horey askar ka tirsan dawladda ayaa dilal si bareer ah Muqdisho uga geystay dabcan dilal kuwaas oo maxkamaddu ay go'aan ka soo saartay halka kuwa kalena dabcan si hoos arrimahooda loo xaliyay hadaba go'aanka maanta maxkamaddu ay qaadatay ah in la qisaasiyo askariga dilka geystay maxuu ka bedeli karaa dilalka kale ee alaaba ka dhaca qasimada ay shacabka la kulmaan qadadka iyo dadweynaha Soomaaliyeed aragtida iyo dareenka shacabka assalaamu calaykum وعليكم السلام ورحمة الله وبركاته كاب عدالي هذه هي شعب الصوماليات سيدة توس كنو مغلو مالي ونكسل ونكسل وعن وكسل وين يا مقا عاقي بشك سؤال ليسو هذا هو ما سنتهي كاب مقا عاقي هو مصطف بالك وحان سيدة توس كالو حكيرا نقمد الدركين اللي قبل كبنادل وهي هاي مصطفى مالي ونكسل مركوري ونكسر هو عن ساحج هارق وقلدات دي هدي هاي لسعوتي ما هاي كلات هاي عدقو درين كاق برامج كان انا هذا هما سنتهي عداني ان سيدا ونكسنا شعب الصوماليات ان برنامج سيدا ان معقول كا وصو بندكتو ان انت امركا وقدبو ان هرتمانتا واحد دعي ووح عدالة ان لوغو فدييي محكمة دا ايو ان مدحدا غرنكا الصوماليات een arinka ayaantaan een umada Soomaaliyeed maskaxdooda ka guuxaysiina waxa ay ahayd een ninkaasi odiga ee marxuumka Allah u naxariisto ee dilka qadarada loo geystay laguna toogtay goobtiisa ganacsiga waxaana dhameeshay kun oo shinni Soomaaliya waa wax Ilaahay subhanahu wa ta'ala laga magan galo maxkamaddu maanta tilaabada qaaday waxay hormuud u tahay kuwa si zalimiinta kuwa lamidka ee dadka dilayo dadka dhacayo dadka dhiigooda aan u xisaabsaneen in maanta wixii dhacay ayaguna ay ku dhici doonaan ciddii shana la dilo ciddii muslima dhiiggiisa si haqdaraa u bishana la dilo askari ha ahaado shacab ha ahaado qofkoo doon ha ahaado ciddiisho in la dilo waa arrin annaga aan soo dhaweynayno waa arrin aan mahadinayno maxkamaddana ku ammaanayno madaxda qaranka oo madaxweynaha ugu horeeyo khudbada uu ku khudbeeyay in uu ka dhaweeyay go'aanka koowaadna uu fuliyay ayay arrinkaas tusaale u tahay kuwa badan ee inta la sameeyay ee maanta ninka lagu xukumeyna samee doono way jiraan waxaan codsanahay inay ka digtoonaadaan
واقرتي مركاد إختو مقدشو ديال باك الدعاء أو أسكرت ويجيستان كدي بقوان كمحكمة دمان تبع هاي سلالة هاي سو كوني كده دمان محكمة دين تسكريا أنكاس مغلي أسكري يقو أنكاس مغلي أرنكاس مان توحو كلب عدونا هذا هبل ما له والبديل جرتي أما قف إلى ديشد أسس شرع الدراء كل خاخ جرتي هو شاسع رويد ماتي أسكري الصوماليات دادك شعبك مسلمك مساكينك نفطو ذا مسؤولك كاء ودارتي عنشورتو ذا مشارك كوكاتو قرقو ذا مشارك عنشورتي لغاقذي لغاقذي عنشورتي دادك شعبك هدو دي لدادك مسؤولية داس اوغو هاي إنا كيني لدافو ويرد عضي لكن ما انتو وحيد عاي تذكري والبو كنتو سؤال قادو هدا بري غف شعب دي شدنو الودلا هذا أرين كل سمي سيدنا شرعي سيدنا ما أنت إل أو هو جان سنة عيال هو جام دون هذا هو ما سنت عداني قلب ونعكس ساحب ويا هاي ونعكس نوع عن مصطفى أو جوجا مقالة مقدسة أو دوت ديجلا قريب قليه ما لي ونعكس نوع على الكسر أو برامج كا أحسن ونعكس نوع على الك عداني وحنان هاجي أو جوكت مقدسة وكسر وين يا برامج كارو قال هدي على سعوتي درين كأقوى سيدنا مكاره ولكن يقول لك ان يكون هناك افضل من اجل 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 ان يكون هناك بدنا نقول حكومي دي التوجهات الكلية هو سنة لقديني وحارجينا نينكم مساكين كا ورئيس كا وشعب كا والجد الحمروين يرتين لها هون حريصته. آمين. سهل كلاهت وحالها هاي بدك أو محل ده قر قر يخانة المحكمة لا عدالة نينكا سيتي نينكا سلط دلو نينكا سلط دلو نينكا سوايو ودن كأيو سيف سهادينا يهديل سيديو. ولدنا محاوج باقي ساو مدحونا وجوهريو. وما حسنتها دبعا وحنا هذه دونا قرالة أركتي تدوينها قيب تكون من تيجا أيو حيلتها الدود وحاجه الرجال مجعوا سهور قنعية وحاليا حكم كان وحبذا أيو كبدلي كرا وهدي الله سيجوك تيو قف ولبا أو قف دلا أوران أون أو بحسن أو لا سوقته كدمنا سعة دالة ده لو حكم عيلة ده سهور أو برامج كنا قريب قليسة عباس حاج شكرت وحليهم كل سلامة عدانا ذي بهذا الشعب الله وأن صور وين يا حكم كان وحوين يكب الدليل كنا الدليل كوليبة وحاسي وين لو صور وين يا حكم كا مرك وكل عاي انتير كهرة اللي جيو قلب ونعكسن ويا عباس وما سيحي عبد الرحمن شيخنا وحوليها إذا كيسة إن أي قوسكو قاتان كوا كله أو معنى الدردة وحكو الدلاء وقال كم إذا رحت إذا تدوينها يا صاحبة فيسبوك تليفونها إذا تدوينها السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته صاحبك وين عبد الله عثمان دت عداني أدبك وسلام يا عفتح معلم وفيلان أديك إيه فرسوم يا قناة صرفت له وسلامتين إيه باصلين وكسر وين يا مالي ونعكسن برامج كدي على سعودة ما أنت محكمة دعيدة ما دقلب كسيدا أدب الله هذا هي سدك ده بيقول جواب تدب عن قيل دانتي الشعب كأجران غير حمر ويني ده ظهره وقل محي كل تهديكو يقول معنيه ما أنت ما تغنى أرسل برامج كل وادي كوهم بلينا يا ومعنيه وحر وفر حواي دولة أو ما تغنى محيوان حساسة وحياة بها أنا ما أنت كنت على وحياتها يسأل وإما تبع نكتاس كويسة وح الله لي وحي قاتله وقت دير يعني لصين وليبا وحن سو جدين لها مالك ودول مالك وكو حيث المحكمة مركي لصار إسلام المحكمة ده هلايا كحيو بلد يا لصين سين تيرك في سون مركو أقوم هذنا يا دولة ده أبن وصرف هذا يكتو حكم كان إن أباه صوماليين لو قيستي هذا الهين يا عربا كلا لتفل علين تدادك صوماليين يا سيدة يا محكمة دوغة جوابتي حتى مدحوني هو كهل لما ننتي كونيس يا دبت بحي بلا الرأي خميستي بلا عددان يا دلك مقدشة كدعك ورانيقو
والله وح وح هرت لقيا غير صورة ويا إن ما تقنا وحياه نوع عن دعان سيد معني نين سيار جدنا أي أو ما تقنا يحب السيارة ميا وح وحود لي مركا دولة وحام كعصر الله هذا ضد كم تقنا مساكين تا أننا علوباني سيار يوح نوع عصب جي بطاط ميل خوجة كواس عنصر مو بكواجبين بقى حتى السكيكو مو واجبين مركا إلهها بكواس عفيه واحد دولة وده وصعته ما قال لكن وح لقيا با إن العقد لقى قاضي عشان تكون استشرع يا هين عشورنا يا هين بعد وعسكر جنوا وقادنا دبعا دولد ما بود ديوان كشنا جنا عسكر سرير واو أرك تنساس تامر كواحد في عنواي لكن عشورنا لرعسنا يصور كمطق على توك توك اللي جرينا نوع عن وكله ضد مساكين وقرب الرتاع معنيه يا الله داهينين وليبا محكمة دا مركي حكومتو إسرا كتير هلقو جيبي باورك يوسف جيرين حبسي تيرك هلقو هو كان عبدالله وحاجر ايقنا ووين ومطقة ما يساو وحقود لي سيف ورحم جوهر صدح صدح مريسا صدح صدح سنة كانت الصورة في بيشي كويتومنات بيشي لو يتومنات كواسنا حالا راعيو حسن نقوى وكوما هذين ايام حسن نكتس هكيجي إنما كان عبد الله أبو خوسة الله ما يبغى سوى الله وحده دمانتين وما سنتين وما سنتهاي سيدا وكل عدي فتاح وفي اللان يجلسوا حريري وعنكون قلنا يا دوينها قيبت كومنتيجا محير هذين ضد السلام عليكم بهذا الشاب الله مجعيب وعبد القادر وجوجم جردا مقدشو رنتي وحانو أركا حكم كا مد ونعكسن وأود عي سيدي أي نفرتي دينتي نصوبا وحندي لها قف كستا أو قف كسو دلا هل دلو si xal loogu helo dilalka ku soo badanaya dalkeena waan ku salaamay wariye sare cadaani salaamullaahi abdu qadir saaxiibka kale aan ku xuji doonaa dabcan waa fawsiye muuse waxay leedahay fifa cadaalada sareeyso miss safa adam assalaamu alaykum baa shabeelle waa saacid kasto cidisha hal la dilo waa go'aan waan soo dhawinayna maalin wanaagsan cadaani qad ka xigay telefoonada dadweynaha assalaamu alaykum asra عليكم السلام ورحمة الله دانا دمانتي ما السلام على حضرة شباب اللي دقيسياش يبي عن ما عند الله يا قلما نكسر ونكسر وعن ما جا جا يوديكن كا كسو على سبرامتك ما أيوة هذا يرد دقمنا دايني لا حلاو كلا سوالا يا ولا القارية هرتان وبرمج براش عم بسودي سن ما شاء الله هرتان وعلى ده قامت ظاهرة واحد ظاهري أذكرت الله الشيء جاي هرت معناه أو واحد يشوا أما واحد عضو horta askar system sax ah la soo marsiiyay ma ahan oo tababar soo qaatay oo askar macna dadka askarta markii la tababaray laftirkooda ma ahan askar macna inay dadka ixtiraamaan inay asluubta wanaag loo tababaray ma ahan askar qabiil baash lagu geeyay way oo inta la soo qabtay ama uu siir damiintay ama helibaan ama nabadoon oo meesha laftirkeen si dadban lagu geeyay waxa wax lagu sheegayo askar dadban waa askarta saxda horta ma ahan askarta wax disho لكن واسكري الدولدين وحالوغو ترقل الأمان كقفك شعبك يدلكي وشقي وقرنك دبعان دولد دونا مدحوينه قوان بوصو ساري أسكر هورا تيرك اللقية كوكا لسو هو سالو حالية ما أنت بركاد يكتم حكمة دو قوان كيدي أسكر تفرين تاو دريسو يقودهان حالة دو ودن كادي قادنو هارتو محكمة دو قوان كيدي معناها أرض قف كان فير لو دين بجرا وها اللي يرقف معناها شرع شرع معناه جنا عسكر سير الركعة عسكر سير الركعة دولة أم الديوان قشنا وعرك ما قاضى وكو إنه هرت إنك عشور كقاضى هكو دو قرد رهيت إنه دلنا قرد هلا وضع هرت قف كاس اللبا كيس يلبس وجاي هل كيس كلي يلبس بالك كلية هرت معناه شرع نظام دلك ودك سن أرت معناه ديب لو أي جواي أما أودك سن إيشك أودك سن أسكرتها مركب على الله حلا يا أرت محكمة دو نوي في عنتها ما شاء الله برتدنا هكسي ود الله يا مرول هذا أو مقدس الجوجا قيبة هاد دحاي نسوق جارين دحتال كان هذه دونا قرالة يدينا عكم تسكا دونها الصوماليات السلام عليكم بهذا الشبل مقعق وفاضم عبد حاشي waxaan joogaa xaafada Oodweyne waan soo dhaweynayaa xukunka maanta lagu riday askarigan Faadumo aad baa mahadsantahay assalaamu alaykum magacaygu waa qadar sugo salaad oo jooga balad xaawo maxkamada Soomaaliya xukunkay ku riday gacan ku dhiglaha waan soo dhaweynayaa
وانا قول اسوه يتي شعبك الصوماليين وقال كمي ارقتيدا فيسبوكا يددوينها ارقتيدا الددوينها الصوماليين برامج كنغ لقيب قليا هالو السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته عداني مانكو سلام هذه أصحابت عدبا وياي سلام الله وكو سرون يا برامج ولا شيء مقا عاقي ميشاك سوهاد ليسو وحان كسوهاد ليا وضا كتر مكا كسوهاد مقا عاقي مهين دالا يراها وياي برامج كهرم وقب غادة ولا لي ها دور قول هراكا وكا قيم قاشي امي كانوا وضا والا سعدا وانكو دا وضا ولا لي وحان أرثوان حنبليين يا ومن حنبليين يا محمد عدالة دوار حنبليين يا سوى حربا إنه مسكين كاس عدالة هلو وأنا أفكر كان نقول محاكو داي سيدة الله فلية الربا وحالة دا تير كهل جيو عدالة دبعا هلا دمسترو عدالة هلا أمد الصومالية سيدو محاكو داي شارع وغشاقي محاكو داي محذوينو شارع وغشاقي إن مالفقارة على جيو قفضا ما كل يران مايو قف هادو لباتو كله قف طب كل يرهل ما يقف إنه توقته. ويا أسكرت يا دلالك مقدسة شعبك أدب وكردين سنة دي أدو دمبي معلومة عن دمبي ما هاي سلعة حكم كان هدي لفوليو وحبي شو كرني كرادة عن حق عدالة. والله قف كستبة هدي قف كستبة هدي عد على ظهره قف طب كم يرهل ما يو حكومة هي مدحوينها ومدحوينها وحلاها هاي قف كستبة قف دلا إن عدالة الله مريو واقرتي سلاسة لإمك يا هاتان وحان كسوغا نا أمد الصوماليين مركز تأي جوكتا وعيش على وحيا وهي مده هو إنو حوهو كشاغي وحو كشاغي ميل فقال عمو كشاغي وما سنتهي وكو ما هدعلنا يا قيبها كلا يبرامج كا أددوينها صاحبة دو قدام بيا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته عداني هذه صاحبة برامج كفرصة مدرك ووجود الوكي في الشرع لصاحبة الدين سنة يوم مدرك بجوان قلب وناسا وناسنا وعن حقيقة سؤال ليسا مقعي راعي برامجك يعني أنا ما سنتي عداني وأبشر عبد عليانا قبل تشبع لها دفعي مع كمد عيدة مدى قلبك السيداء قوانك وحسن على نور شوطة كل واقعي ما أنت أسكريكي شان تكونوا الدلي أبريمو وحمروين عنكها سيداء ورق تادقو أنت عدن يو عادي هذا تقول إذا محكمة تمر البلاد محكمة يلا غلط في سلاح وحاي قف والبق واحد لو أم بأذكرها هذا أم بروح شعبها هذا وحواي قبتي بقى عمر في الله أبوكر من نفس بين الجوي ما كوا حواي شيء اللي سير على سلام في شيء يجو واري لو قطع سوء لو تو تو ما كده حواي هذا الدفع كله وكل يجي الله يهدو تبي تدلان حواي تمسى في بغلنا وحواي قبتنا لا عبد الله تعرف شو يسوي كل واحد له برضو حواي لحسن أو هذا أنا دغن كذا شو أو دو حواي والحال دغينا بل مثلا شو دحلي قلقلينا ده أنا ما حكي جو أنا ليه لهاي حواي دينا عقلة بل سراكيش أسكرت الدولة ده فرين محاول دير لهذا بشر عدي والله سراكيش أنا وحدي لهاي دو حواي وحيابا يكون شغل يهين أو دو حواي دسك حواي وكل ده حزنا يعني حكي جو جانو روح قف بلو سرقيش الدولة كاسي بل حلو حكمه بل وادي سلام بحر الشبال وما سنتا السلام الله قرالدا صاحبده ugu dambeeya dadweynaha iyo commentiyada maxay raahdeen assalamu alaykum bahda shabeelle waa diktoraysa saciido hashmi qofkii qof sharci darra ah ku dilo xukunkiisa hal marsiyo waana mahadsanyahay birmad leh xasan sheekh ay leedahay dabcan waa tusaale oday shabeelle tv waan islaami xukunkan waa xukunad quruux badan وأنا إن لسي جوكتي أو هالكا أن لغو جوجين وما هسين هدبعان تسال أوضي أي فيسبوك سوغلا حالي مو على عبدالله وحيلا ده هاي وان سود ويني يا حدك هاللغو أوفيو دنبي لها وقار كامي ده راكتي ده فيسبوك يو كومنتي ده ددوينها بل سمر كان قارتك حيقا يا ددوينها سوماليات لبي هال السلام عليكم السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته وكسروا وين يا صاحب ما شاء الله خير الحمد لله حقيقة سؤال ليسا وعاك سؤال لي حافظ حراني ما قاعدة بقى عيب محمد علي حسن وي محكمة عيدة ماذا أسكري دل بيكو حكونتي يا حمر وين أبا سوماليات كدلي درين كاقوال سيدي سيدي وقفل عني سادقو
ما شاء الله ما شاء الله آدم أصوت وين أو ملحين أي جمهورية الصومالية مظنة حتى الشيخ محمود أوراق أو طواقي هذا وعارضين يا نكاس أو نكاس مساكين كأه أو سعد هقدر الودي أي أسكري قاس تيرك لصوت تجمع ردينا إن شاء الله وانا ردينا يا محاكو باقي لهي دين سراكيش الله مهم نقدن كوضا يا سراكيش أمني يا أسكرت محاكو باقي لهي وحان أبو باقي لهي عدالة ديني لمرتيو خفوالبو يعني ديبكو كيسين عدالة لهور كان فعبد الله كما ستح waye hay magacaygu waa abdii maxamed oo jooga hodan waan soo dhaweynaya toogashada lagu xukumay askariga ayuu leeyahay dabcan waxaan aadayaa telefoonada dadweynaha saaxiibada ugu dambeeyay balse markan iyo gabagabada barnaamijka ay soo gaarnay qofka ugu dambeeyay ayaan fursad siin doonaa saaxiibada kale oo ka cod daaranaya waqtigii ba soo dul istaagnay ee barnaamijka assalaamu alaykum alaykum salaam walaal soo dhawo magacaaga ma shaqso harleeso حقي جوتا وكحمها قد كحجان وجود بدونه وحن كعصنا يا تليفون كنا دقل صوتو على دا دقل سنيسو أما شاسد التلفيق داون السنة عطك جابيسو كدي بتليفون كا دقل صوتو السلام عليكم السلام عليكم الحمد لله تابت قلي عبد الله عبداني جيل سلقت في عبد الله تابعش يوري walaalkii abshir oo baasta istaasiyay saaxiibashta leeyahay waxa uu joogtaa magacaaga meesha joogtay raacay dabcan abdullahi waa maxamed jaceelo aaba jaceelka ay tahay bajaajlaha maxnaan walaalina tiktok maxna abuleese suubtalaanka suuq xoolaha qolbi bacwila joogtaa jaceelka aad isku wanaagsan tahay walaalina maxamed wallahi ablaayo ayaantan nismaqalin baasgaada waa mashquulayo alaab alaab fadlay atmaan dibta afi hada is socodiyay abdullahi abdaan soo dira idaaya waaye bal maxkamada ciidamada xukunkay ku riday askariga shac qofka shacabka ku dilay xamar weyne aragtidaada iyo dardaaranka jeedinahay muxuu yahay maxamedo anasbay alaabtay asiyaasil yaa fi abdulo suuto ma suuto maanta maanta dilka soo saaray artigii dilal fiican nin tidillo nin amadiida deeyo fiicanaan dadii tidoosho deeyo nin deeyo nin gacad waa dilaan nin asiri dilo asna waa dilaan ma hay taa cadaaladda cadaaladna waa dibadda dawladda Soomaaliya ninka asirida olole shan gud waxweyne dilina dilaan taa dilaa ciidana xila dilaane taa taa عداني أديو ولد بقلياتي بيعطلو سنعطنا قد جورو سعبي الشبال EDC ليلة وما أستطع تابل أسل محمد جعلو أي برامج كودن بيالينا عقادك تليفون هذا وحن جعلها يمدش شعبك هل كاستنا نكسو قبقبيو